السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے وے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں ہی تہانوں خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا 640، 2013 ماڈل۔ ٹریکٹر ٹوٹل جینوئن ہے، مالک دی مجبوری ہے، فار سیل کرنا ہے۔ ٹریکٹر دی قیمت بالکل مناسب ہے۔ ٹریکٹر تسلی نال چیک کریسو، ٹائر وی چیک کریسو، انجن، گیئر، حصہ شو تک چیک کریسو، مکمل ویو کریسو تے جلدی جلدی چینل کوں سبسکرائب کریسو، لائک کر چھوڑیسو، اگاں شیئر کر چھوڑیسو۔ باقی دیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے، ٹریکٹر دا شو تہاکوں نظر آندا پیا ہے، باقی تلے ٹائمنگ وغیرہ تہاکوں نظر آندی پئی ہے، ٹائر وغیرہ تہانوں سامنے آ ویسن، ہر چیز سامنے آ ویسی۔ نمبر وی لگو ہے، ٹریکٹر چنگا ہے، 13 ماڈل ہے۔ تے باقی ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں دس ڈینے۔ تہاکوں چنگا لگے تاں، مناسب قیمت لگے تاں آ ونجائے۔ ٹائر تہاڈے سامنے 12 تے 13 نے، ٹائر گھدی کھلا۔ باقی انجن گیئر اس دا بالکل چنگا ہے۔ تسلی نال چیک کرو، جس بھائی نوں پاس آوے، رابطہ کرے، آ ونجے، گھن ونجے۔ ایہہ ٹریکٹر تہاڈے سامنے، کنڈیشن سامنے، لک تہاڈے سامنے، قیمت وغیرہ تہاکوں دس ڈینا۔ تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ قیمت وغیرہ تہاکوں دس ڈینا۔ ٹریکٹر وے چنگا، تسلی نال دیکھ گھدا وے، قیمت بالکل مناسب وے۔ ٹائر ہی تہاڈے سامنے، بیک سائیڈ چیک کر سکدے وے، بیک سائیڈ بہترین کیتی کھلا ہے۔ ٹریکٹر ترے کڑاں چ رم ہن، ٹریکٹر سوہنا ہے، صاف ہے، ستھرا ہے، 13 ماڈل ہے۔ ٹریکٹر دی قیمت دسینا، تہانوں مزہ آ ویسی، لیکن ٹریکٹر فار سیل ہے۔ ٹریکٹر دی مناسب قیمت تے اوکے ہک گل تے قیمت دا ساری نہ جائز ہے۔ جیہڑی مالک دیونے جتھاں او تہانوں قیمت دسینے۔ تے ٹریکٹر تساں دیکھ گھدا، کنڈیشن دیکھ گھدی ہے۔ تے باقی ٹریکٹر دی قیمت وغیرہ تہاکوں دس ڈینے۔ ٹریکٹر تساں تسلی نال چیک کرو، ٹریکٹر دیکھ گھدا۔ باقی ٹریکٹر دی لوکیشن ضلع بھکر، علاقہ جیہڑا ہے تقریباً منکیرہ، اتھے کھلا ہے، تحصیل منکیرہ۔ باقی ٹریکٹر دی بیک سائیڈ چیک کرو، قیمت تہاکوں دس دیواں کہ اس دی قیمت جیہڑی ہے فائنل فائنل ملسی 20.5 لکھ روپے دا۔ 13 ماڈل ہے، 20.5 لکھ روپے دا ملسی۔ ٹریکٹر تساں تسلی نال ڈٹھا ہے، ٹریکٹر چنگا ہے، میکینیکل وی چنگا ہے۔ تے باقی اس نمبر تے رابطہ کریسو، آ ویسو۔ اللہ حافظ۔